کجھ نہیں بندا۔ روون نال کجھ نہیں بندا۔ روون نال کجھ نہیں۔ جی ناظرین، ایہہ ہے اس فیملی the گھر کہ جنہاں دے ترے بچے زہریلی دوائی پیون دے نال فوت تھی گئے۔ دیکھ سکدے وے کہ کتنی اک غربت عیاں ہے ایہہ گھر دے وچ، اور انتہائی غریب او لوگ، اور کیا آکھنا ہے انہاں لوگاں دا، سنوینے تہاکوں۔ ایہہ اج قل خوانی دی دیہاڑ ہے اور اتھاں جیہڑا نا تساں دیکھ سکدے وے، ایہہ او گھر ہے غریب۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا خادم، تہاڈا اپنا نوکر رضوان حسین۔ ناظرین، میڈیا دے اُتے اک خبر بڑی وائرل تھئی کہ ملتان دے وچ ترے بچیاں دا کھانسی دی دوائی پیون دے نال موت واقع ہوئی ہے، اور او علاقہ ہے ملتان دے وچ حامد پور، اور اساں اج موجود ہاں جناب اوں علاقے دے وچ، اور انہاں نال گفتگو وی کریسوں، اتھوں جانسوں حقیقت حقائق کیا ہن، کیا بچیاں دی موت کیویں واقع تھئی ہے، اور انہاں نال تہاڈی گفتگو کروینے ہیں۔ جی ناظرین، اک خبر بڑی گردش کریندی پئی ہے کہ ملتان دے وچ اک علاقہ ہے حامد پور۔ حامد پور دے وچ ترے بچیاں دی موت واقع تھیندی ہے، اور او ترے بچیاں دی موت دا جیہڑا سبب ہوندا ہے کھانسی دی دوائی پیون دے نال او ترے بچے فوت تھیندے نیں۔ اج جاندے ہیں اساں حامد پور دے نال جیہڑی بسم اللہ کالونی ہے، اتھاں موجود سے اور انہاں کول جاندے ہیں کہ حقیقت کیا ہے، انہاں بالاں دی موت دی سبب کیا او دوائی ہے یا کوئی بئی وجہ ہے۔ ناظرین، تہاکوں ڈکھینے ہیں اور انہاں نال گفتگو وی کروینے ہیں کہ کیا آکھنا ہے انہاں دا۔ جی ناظرین، ساڈے نال انہاں بچیاں دا چاچا موجود ہے غلام عباس، اور انہاں کولوں جاندے ہیں کہ ایہہ وقوعہ کیا ہے اور ایندے وچ کیا سچائی ہے۔ ڈسیسو غلام عباس بھائی، ایہہ کیویں کیویں وقوعہ تھیا؟ مطلب یکدم، اور بڑی افسوسناک خبر ہے کہ ترے بالاں دا جنازہ اج تے ہک نہیں کوئی برداشت کر سکدا۔ اللہ کرے سب دے بچیاں دی خیر ہووے۔ ہاں۔ ایہہ بھائی جان ساریاں واسطے افسوسناک واقعہ ہے بھئی، جیویں ساکوں فون تھئے آئے ہیں، بچی اتھاں ڈیتھ تھئی ہوئی آئی، اوندی ایہہ جگہ جلی ہوئی آئی، جیویں زہریلی کوئی چیز دتی ویندی ہے۔ ہوٹھ اوندے۔ لیکن تساں ایہہ گارنٹی نال کیویں آکھ سکدے وے کہ کیا او زہریلی چیز دی وجہ کر کے؟ کیونکہ حالے تک رپورٹ نہیں آئی غلام عباس بھائی۔ جب تک رپورٹ نہ آسی، ایہہ صرف ساڈی ذاتی سوچ ہے۔ ذاتی سوچ ہے، الٹیاں کیتیاں، زہریلی ایہہ آہدے پئے بھئی منہ چوں جھگوں آون پے گئیاں۔ ساڈی کہیں نال کوئی ذاتیات نہیں، کہیں قسم دی کوئی نہیں، نہ ساڈا کوئی مخالف ہے، ساڈا گھر مکنا ہی مک گئے، نہ ساکوں کہیں نال بھئی او زیادتی کرن دی ضرورت ہے، نہ اساں کہیں نال مخالفت ہے۔ بہرحال بالاں کوں حق، اوندے ترے بچے ہن تے ترے دے ترے فوت تھی گئے۔ پہلی بچی تھئی گھر فوت تھئی ہے، دوجا بچہ رستے چ نشتر چ فوت تھی گئے، تریجا رات دے بھئی 10، 11 وجے فوت تھی گئے۔ ایہہ بال فوت ہن، ڈاکٹر کول دوائی کیتی ہے۔ غلام عباس بھائی، تہاڈے آکھن دا مقصد ہے کہ او دوائی دی وجہ انہاں بچیاں دی موت بنی؟ دوائی دی وجہ ہی بچیاں دی موت بنی ہے، کیونکہ جیویں ہی انہیں دوائی دتی، اوندی لاغرضی ہے، جو وی ہے لاغرضی نال تھئی گئی ہے۔ اگر تے دیکھو، اگر تے جینوئن کوئی ڈاکٹر ہووے تے اوہدے واسطے مریض ایویں پیارے ہوندے جیویں اپنی فیملی دے لوگ ہوندے نیں۔ اتھوں ایہہ ثابت تھیا کہ ایسی حرکت اوہی بندہ کریندا جیہڑا عطائی ہوسی، جیکوں پتہ ہی کائنا ہوسی۔ پتہ ہی کائنا ہوسی۔ ایہہ اساں حکومت پاکستان کوں ریکویسٹ ہے، التجا ہے، اپیل ہے بھئی ہے نا، ایہو جئے ڈاکٹراں کوں، اج ساڈا گھر تباہ تھئے، کل کہیں بئے دا کریسن، پرسوں کہیں بئے دا کریسن۔ انہاں دے اُتے۔ غلام عباس بھائی، ایں وقوعے دے وچ پولیس نے مطلب تہاکوں کتنی کو فیور دتی ہے؟ پولیس نے ساکوں فیور دتی ہے، انہاں دی مہربانی ہے۔ کمشنر صاحب نے فیور دتی ہے، توڑ گئے، ڈاکٹراں کوں ہدایت کیتی نے، جنازے تے آئن۔ او ہک مسلمانی طریقے نال یا او سرپرست ہن علاقے دے جو وی ہن، انہاں بہت ساڈی ہیلپ کیتی ہے۔ ایں موقع تے تساں حکومت بالا کوں، عثمان بزدار صاحب کوں، عمران خان صاحب کوں اور اعلیٰ حکام دے اعلیٰ اداریاں کوں کیا آکھسو؟ اساں ایہو آکھسوں بھئی ساکوں انصاف دتا ونجے، رپورٹ جلد توں جلد آ ونجے، جیہڑا رپورٹ گناہگار ہے اوکوں معافی نہ دیوے۔ اچھا۔ جی، ایہہ معافی انہاں کوں نہ ملی ونجے۔ تے ایہو جئے جتنے وی ہن دیہاتاں چ ہن، کتھائیں بیٹھے ہن۔ او ڈاکٹر جیہڑا ہے، ایں ٹائم پولیس دی کسٹڈی دے وچ ہے۔ کیا او ڈاکٹر نے ایہہ چیز تسلیم کیتی ہے کہ آیا کہ میری دوائی دی وجہ کر کے بچیاں دی موت واقع تھئی؟ او ایں ٹائم کوئی نہیں آہدے، رپورٹ آویسی، انہیں کوئی نہیں، نہ ہی اساں انہاں نال گفتگو کیتی۔ پولیس، صاف جئی گل ہے، تساں پولیس نال 24 گھنٹے رابطے چ ہوسو۔ پولیس نے جنہاں اپنے مطلب نہیں، ایں معاملے ساکوں کوئی نہیں دسا بھئی او کجھ شے منی ہے، نہیں منی۔ اساں اپنے کفن دفن دے، اج قل خوانی توں فارغ تھئے ہیں، ہن پولیس نال ونج۔ ونج تے بھئی پچھسوں۔ یعنی پولیس نے حالے تک ایہہ گل دے اتے کوئی تحقیقات کائنی کیتی، صرف رپورٹ دی انتظار ہے۔ رپورٹ دی انتظار ہے۔ بہت شکریہ، بہت مہربانی، سلامت رہو۔ جی ناظرین، میڈیا دے اتے ہک خبر نے بڑی گردش کیتی کہ ملتان دے وچ ترے بچیاں دی موت واقع تھئی ہے۔ اساں اس ٹائم اوہ گھر دے اندر موجود ہیں۔ بچیاں دی والدہ وی ساڈے نال موجود ہے، انہاں دا والد وی موجود ہے، انہاں دی نانی وی موجود ہن۔ انہاں کولوں جانسوں کہ کیا وقوعہ کیا ہے، ایہدی حقیقت کیا ہے۔ سب توں پہلے اساں انہاں دی والدہ نال گل کرینے۔ بی بی، ڈسیسو کہ کیویں وقوعہ ہویا، ترے بال کیویں فوت تھئے، اوندی کیا ریزن ہے، دوائی نال، مطلب وقفے وقفے نال فوت تھئے یا ہکے ٹائم which تھئے؟ بھئی، اوہ ایویں فوت تھین، ایندا ابو دوائی گھن کے راتی جو گھن کے آیا نا کہ صبح کھواونی ہے۔ میں صبح ناشتے کولوں بعد دوائی کھوائی ہے، دوائی کھوا کے پہلے وڈے نے کھوائی ہے، ول اپنی بیٹی کو کھوائی، ول اپنے بیٹے چھوٹے کو کھوائی ہے۔ جیویں کھواندی گئی ہاں، اوویں پتہ لگے موشن لگ گئے تے انہاں آکھیا بھئی ساڈے ہاں ویندے نے، اوہ پتہ لگے مر گیا۔ اوہ دوائی کیہڑی شے دی آہی؟ انہاں کو تکلیف کیا آہی؟ بخار آہی، کھانسی آہی، کیا آہی؟ کھانسی آہی، صرف کھانسی آہی بھئی، کجھ ہی کیا نہیں، کھانسی آہی۔ دوائی انہاں کو کھوائی، انہاں کو لڑ گئی ہے۔ یا میرے کوئی پتہ نہیں۔ تریہے بال ہکے ٹائم دے وچ فوت تھین یا مطلب وقفے وقفے نال تھین؟ او وقفے وقفے نال ایویں تھین، میں بیٹی کو جیویں دوائی، او کجھ فرق اچ ہن ڈو بیٹے، تے بیٹی میری ہتھاں چوں نکلدی گئی یکدم۔ او ہتھاں چوں نکلی، میں انہاں کو چا کے بھج پئی ہاں۔ اے دوویں بھرا گھر کھڑے ہن، میں کہیا تساں انہاں کو سنبھالو۔ میں انہاں دے مامے دے گھر گئی ہاں تے ڈاکٹر بیٹھا ہئی، ڈاکٹر ٹکرا نہیں، اساں ایمبولینس کو فون کیتے، انہاں کہیا اساں حالی نہیں آ سکدے، ساکوں بہوں مجبوری، اساں نہیں آ سکدے۔ اساں آکھیا ٹھیک ہے، اساں انتظار کیتی رکھے، او نہیں آیا، او نہیں آیا۔ اساں آکھیا چلو پتہ کس ٹائم آسے۔ او نہیں آیا تے انہاں نے آکھیا تہاڈی دھی جس ٹائم، میری دھی دے آخری ساہ مک گئی ہے۔ بی بی، ایہہ ترے بالاں دی عمر کیا ہے؟ وڈا مطلب نکی آن، نکے آن، ایہہ ذرا ساڈے ناظرین کو دسیسو۔ ایہہ نکا جیہڑا ہے 9 سالاں دا ہے، تے نکی جیہڑی ہے 8 سالاں دی ہے، تے جیہڑا چھوٹا ہے او 5 سالاں دا ہے۔ تہاڈے سمجھن وچ کیا آندا ہے کہ او دوائی توں بعد فوری بالاں کو موشن لگا؟ ہاں، موشن توں بعد پہلے تہاڈی بیٹی فوت ہوئی، بعد وچ باقی ڈو بال فوت تھئے۔ ہاں۔ کتنے اک ٹائمنگ دا مطلب، کتنا اک وقفہ آہی اوندے؟ اتنے اک مطلب بھئی نا، جیویں میں اتھے چا کے گئی نا بیٹی کو، تے میرے کو پچھلے بھل گئے، اتھے میری بیٹی فوت تھی گئی ہے، انہیں ڈیتھ تھی گئی، میرے کو پتہ کیا نہیں۔ میری امی آ گئی ہے، میں امی کو ایہہ نہیں دس سکدی میرے پچھلے بال بیمار ہن۔ اے ڈو بھرا گھر کھڑے ہن، اے انہاں کو سنبھالی کھڑے ہن۔ جے اساں اتھے چا کے آئے سے، میرا بیٹا اتھے کے دم توڑ گیا۔ یعنی مطلب ایہہ کہ کتنا اک ٹائم لگا ہے؟ پہلے بیٹی فوت تھئی، اوں توں بعد باقی بال؟ بعد وڈا بیٹا فوت تھئے ول۔ پہلے 8 سال دی بیٹی فوت تھئی، ول بیٹا 9 سالاں دا ول فوت تھئے۔ اوندے کول بعد ول جیہڑا بیٹا جیہڑا اینڈ آلا ہئی، او اینڈ تک بلیندا گئے۔ اساں آکھیا او بچ ویسی، او نہیں بچا، او وی مر گیا۔ تہاڈی سمجھ وچ کیا آندا ہے کہ او دوائی زہریلی آہی، او دوائی دی وجہ توں بالاں دی موت واقع تھئی ہے یا کوئی بیا واقعہ ہے؟ او دوائی بہوں زہریلی آہی، جے دوائی کھویندے گئے ہیں، دوائی ہاں کو لگ گئی۔ امی ساڈے ہاں ویندے نے، امی ساڈے ہاں ویندے نے، میرے کو بیا کوئی پتہ کیا نہیں۔ ایہو پتہ ہے ہاں کریندے، ہاں ویندے نے تے بس او موشن لگے نے، بال مر گئے۔ جی ناظرین، ایہہ انہاں بچیاں دی والدہ ساڈے نال گفتگو کریندی پئی ہے۔ ایں ٹائم انہاں دے گھر دے اندر اج انہاں بچیاں دی قل خوانی آہی اور یقیناً ترے بال، اور ترے بال ہی انہاں دا سرمایہ، انہاں دا اثاثہ۔ اساں ہن او بالاں دے والد نال گل کرینے، اوندے کول جاندے کہ جیہڑی تساں دوائی گھن کے آئے وے، کتھوں گھن کے آئے وے، اور او ڈاکٹر آہی، حکیم آہی، کیا آہی؟ جی دسیسو کہ او جیہڑی دوائی تساں گھن کے آئے وے، کیہڑی جگہ توں گھن کے آئے وے؟ میں پہلے اتھوں دوائی گھدی رکھی اپنے علاقے چوں، آرام نہیں آیا۔ اسٹیٹ چوں دوائی گھن آیا، آرام نہیں آیا۔ میں کہیا ہن ڈاکٹر تبدیل کراں۔ جمعرات سائیکل چھکیے، پہنچ گیا ٹھٹھی، ایڈوں علاقہ ٹھٹھی دا۔ جی۔ اتھے میں کہیں کول پچھا دسا نہیں، نہ کہیں میکوں گھلے۔ میں کہیا ڈاکٹر کوئی تے چنگا ہی ملسی۔ اتھوں دوائی ڈاکٹر کوں ڈٹھا، دکان اڈائیں ولا گیا میں۔ اوکوں حقیقت کیتی، میں کہیا اتنا عرصہ تھی گیا، مہینہ ڈیڈھ تھی گیا دوائی گھنے گھنے۔ تے میری ایہہ حالت ہے، میں کما نہیں سکدا۔ کوئی مہربانی تھیوے، دوائی ڈے، آرام آ ونجے میرے بچیاں کوں۔ اوں دوائی ڈتی ہے، پچھیا سی کتے بچے؟ میں آکھیا ترے بچے ہن۔ اوں 90 روپیہ گھدے، میں جانے 90 روپیہ کوئی بچیاں دی ایہہ دوائی تے نہیں گھدا، میں تیری جان دا احساس کر تے 90 روپیہ گھدے۔ یعنی بال پہلے توں بیمار ہن، ایہہ پہلا ڈاکٹر نہیں، ایں توں پہلے وی تساں دوائیاں گھدیاں اور تہاڈے سمجھنا ایہہ کہ ایں دوائی توں بعد بال فوت ہن؟ جی، جی، ایں دوائی گھنن توں بعد فوت ہن۔ او دوائی کھوائیے تے فوت تھیندے گئے۔ او جیہڑا ڈاکٹر ہے، او حکیم ہے یا؟ ڈاکٹر ہے، ڈاکٹر ہے۔ اچھا، انہیں کیا ڈتیاں؟ انہیں مطلب گولیاں ڈتیاں، کوئی پڑیاں ڈتیاں، کوئی سیرپ ڈتا؟ میں کچھ نہیں ڈٹھی، گولیاں ہن، پڑیاں ہن، اوں ڈتیاں چا، میں نہیں ڈٹھا، ہک خوراک ڈو ہن، میں جیب وچ سٹی ہے۔ بی بی، تساں دسیسو، جیہڑی دوائی تساں بالاں کوں پلائی، کیا او سیرپ ہئی، گولیاں ہن یا کیا ہئی؟ بھیا، گولیاں ہن، میں گھٹ کے کھویندی گئی ہاں، اوندے ترے حصے کیتے میں، میرے بال مر گئے۔ لیکن ایں توں پہلے وی تاں تساں ڈھیر سارے ڈاکٹراں کول دوائی گھدی، کیا پہلے والی دوائی دے نال بالاں دی طبیعت بہتر تھئی یا پہلے وی وگڑی؟ کجھ بہتر ہئی سہی، تے نکا پڑھن گیا، اوہنے آکھیا، امی میرے کوں ہن ول کھانسی لگ گئی ہے، میرے کوں کھانسی بہت زیادہ ہے۔ تے ول اوکوں جیویں کھانسی لگی ہوندی، ابو آکھیا، میں ہن دوائی کہیں کولوں گھن کے آساں۔ شیشے اوویں پین تے اساں شربت اوویں پین تے شربت نال کجھ فرق پوندا گیا، تے جیویں او دوائی کھوئی بالاں کول لڑ گئی ہے۔ ہن تساں کیا آکھسو حکومت بالا کوں کہ جیہڑی دوائی دے نال تہاڈے بال فوت تھین، تساں کیا سمجھدے وے کہ او ڈاکٹر واقعی تہاڈا مجرم ہے؟ جی، اساڈا او ڈاکٹر مجرم ہے، اساں اوکوں پھاہی دا پھندا ڈیوانا چاہنے ہیں۔ اوں نے ساڈے بالاں کوں، اساں کیا ماں پیو دشمن ہاسے، 3 سال کھٹ تے بیٹھے رہ گئے۔ اوں ویلے ساڈے بال نہیں موئے، ہن ساڈے بال مردے پئے ہن۔ ہن ساڈے بالاں کوں اتنی تکلیف تھیندی پئی ہے۔ سارا سارا کوئی سندے بیٹھے ہیں، ساڈے بالاں کوں ہن تکلیف تھئی ہے، اساں بالاں دے دشمن کیا نہیں بھیا۔ ایں موقع تے عمران خان صاحب کوں، عثمان بزدار صاحب، وزیر اعلیٰ صاحب کوں کیا آکھسو تساں؟ اساں ایہو آکھسوں بھئی، انہاں کوں آکھسوں بھئی انہاں کوں پھاہی دا پھندا ڈیونا چاہیدا ہے۔ اساں دوائیاں گھدے سے، ساڈے بالاں کوں کجھ فرق ہے، ول فرق آندے آندے بالاں دی طبیعت زیادہ خراب تھی ویندی ہے۔ ابو نے ڈاکٹر تبدیل کیتے، اوں گولی ڈتی ہے تے گولیاں کھاونے بال مر گیا۔ ایں ٹائم او جیہڑا ڈاکٹر ہے، او پولیس دے کول ہے۔ کیا آیا کہ پولیس تہاکوں ہراساں تاں نہیں کریندی پئی، تہاکوں کوئی پریشرائز تاں نہیں کریندا پیا، تہاکوں کوئی کسے قسم دے ڈر یا خوف تاں کائنی؟ ساکوں حالی پتہ کائنی، آہدے تے ہن بھئی نا، او آسن پچھسن، تہاڈی ہکا ہووے گال۔ اساں آکھے، ساڈے دماغ پٹے بیٹھے، ساکوں کوئی ہوش حواس کائنی۔ جیندے گھروں ترے جنازے ونجن، اوندا او دماغ پٹیچ تاں ویندے بھیا۔ سمجھدار تاں وے، میں کیا کراں؟ اوندا انج دماغ پٹا بیٹھے، میڈا انج پٹا بیٹھے۔ میری 8 سالاں دی چھوہر آوی، میرا 9 سالاں دا نکا آوی، میری 5 سالاں دا لال آوی۔ ساکوں انہاں دا سہارا آئی، ساڈے کچے مکان ہن، ساڈے کوٹھے ڈھاندے وے، اساں غریب بندے ہاسے، ساڈے لال چلے گئے ہن، اساں کیوں زار ڈیندے ہاسے؟ اے غریب بندہ ہے، اے بالاں کوں اے ادھی رات کوں اٹھ کے آہدے، دانش، میرا پتر دانش کتھاں ودے؟ آخر دے وچ، بھائی جان، تساں حکومت بالا کوں کیا آکھسو کہ تہاڈی اے ڈاکٹر دے بارے دے وچ ایکوں کیا سزا دیونی چاہیدی ہے؟ میکوں حق مل ونجے بس، میں کجھ نہیں نہ۔ تہاڈا حق کیا ہے؟ ایں ٹائم تہاڈے بال تاں واپس آ نہیں سکدے۔ اور ڈاکٹر جیہڑا ہے، او پولیس دی کسٹڈی دے وچ ہے۔ حق تے ایہہ ہوندا ہے کہ اوندا متبادل ہووے، اور متبادل دے وچ تہاڈی اولاد اور تہاڈے ہیرے واپس نہیں آ سکدے۔ نہیں آ سکدے، کجھ نہیں واپس آ سکدے۔ ہن میں اک یار۔ ناظرین، ساڈے نال انہاں بچیاں دی نانی موجود ہے، اور یقیناً ایں ٹائم اتھاں میں کیا بیان کراں، اک غریب فیملی، غریب گھر، کچے مکان، اور میں ہن ایں ٹائم میرا اپنا دل خون دے آنسو روندا پئے کہ جیندا ہک لال وی چلا ونجے تے دوبارہ بندہ ٹرن they قابل نہیں رہندا۔ تے جنہاں دے گھر دے ترے بال، انہاں دا اثاثہ، انہاں دا سرمایہ۔ بس میں ایہا گزارش کریساں حکومت بالا کوں، حکومت وقت کوں اور قانون نافذ کرن والے اداریاں کوں کہ ایسے جتنے وی لوگ ہن جیہڑے عطائی ڈاکٹر ہن، جنہاں کوں ککھ دا پتہ نہیں ہوندا، ڈنگر ڈاکٹر ہر جگہ دے اُتے اپنے اپنے کلینک کھول کے بیٹھے ہن، اپنی اپنیاں دکاناں چمکائی بیٹھے ہن۔ خدارا، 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 انساناں دی زندگی دے نال کھیڈنا بند کرو۔ اور اساں گفتگو کریسوں، ایں ٹائم بچیاں دی نانی ساڈے نال موجود ہے۔ جی بی بی، تساں کیا آکھسو؟ تساں جس ٹائم آئے وے، تہاکوں گھن کے آئے، اوں ٹائم او بچی فوت تھی چکی ہے؟ جی، میں جس ٹائم آئی ہاں نا، پہلے میں سوری کریساں، میری بچی دا دماغ پٹا پئے تو گال کرنا بھل گئی ہے، ایمبولینس بعد وچ آ گئی ہے۔ انہاں بلائی ہے بچی۔ 1122 تے کال کیتی آئی؟ جی، 12 فوری کیتی ہے، انہاں کہ اساں تھوڑے جہے بزی ہیں، او بعد وچ آ گئی، 112 آ گئی۔ انہیں آ کے جس ٹائم میں آئی ہاں، میرے کوں پتہ چلے، میں فوری آئی ہاں، تو 112 والے ایویں ہتھ رکھ کے آہدے، بچی ختم ہے۔ میرے کوں نہ پتہ چ بچے بئے دوائی پیتی پن، میرے کوں نہ بچے کیڑھی ہن، میں اتھے تھوڑا جہا کوشش کریسو، اچا الویسو تاکہ سمجھ آوے ناظرین۔ میرا آواز بالکل صحیح کائنی۔ میں بڑی پریشان تھی گئی ہوں بچی کوں ڈیکھ کے۔ میرے کوں پتہ ہوندا، میں کوشش کریندی، او ایمبولینس گھن کے آ کے فوری بچے چوا گھندی۔ میرے کوں نہ پتہ۔ میں اتھاں لازا پورا وی ادھا گھنٹہ اتھاں اساں دھاڑ بٹنگ جو ہوندے مسئلہ او کیتے رکھے۔ اتھوں بعد رکشہ کر کے جے اس ٹائم میں آئی ہاں، اے ابو موجود ہے، گھر چاچو موجود ہے، بچہ۔ تہاڈا گھر اتھاں کنے قریب ہے یا دور توں آئے وے؟ ساڈا اتھے قریب حامد پور چوک دے۔ اتھوں جلے واپس اتھ کر گھر کے آئے، او بچہ بیٹھے وڈا، چھوٹے بیٹھے، ابو بیٹھے، چاچا ہی کھڑے۔ آ کے بچی کوں سمائے، اے ابو ایندا میرے گلے آ لگے، اے ڈٹھے، وڈا بیٹا ایسے بیٹھے، جلے او ڈٹھے، او ایسے چا کیتے۔ میرے کوں نہ پتہ، او ہی پیتی بیٹھے۔ اتھوں ہمسائے آ گئے، انہیں کہ بھئی تساں فوری انہاں بچیاں کوں وی چا ونجو، انہاں دی حالت خراب ہے۔ میں کہ انہاں کوں کیا تھی گیا کہ او وی دوائی پیتی بیٹھے۔ اچھا بی بی، ہن دوائی پلاون توں پہلے تساں یا بعد دے وچ، نہیں، دوائی پلاون توں پہلے یا بعد دے وچ تساں کیا سمجھدے وے کہ انہاں کوں کوئی شے بئی کوئی کھوائی گئی یا مطلب کوئی ایسی چیز جیہڑی ہے کہ تساں ایں توں علاوہ انہاں بالاں کوں دتی گئی ہووے؟ نہیں، میں دیکھو ایہہ سوری کریساں جو علاوہ ماں پیو تے دے نہیں سکدا۔ نہیں، میرا مقصد آکھن دا قطعاً وی ایہہ کائنی۔ میرا مقصد ہے کہ دوائی دے نال نال، ایہہ دوائی توں پہلے یا دوائی توں بعد دے وچ، میں زہریلی چیز دی گال ہی کائنی کریندا پیا۔ صرف میرا مقصد اتنا ہے کہ انہاں بچیاں کوں دوائی توں پہلے یا دوائی توں بعد خوراک کوئی ایسی دتی گئی ہووے۔ دیکھو۔ خوراک اوہ آئی بھئی، کوئی خوراک وی کائنی۔ کوئی کھاون پیون دی کوئی چیز دتی گئی ہووے۔ ناشتے کول بعد گولی کھوائی گئی ہے بس۔ او ترے حصے کر کھوائن، اوہ لڑ گیا۔ بھئی کوئی شے وی نہیں کھوائی، بھئی کوئی شے نہیں کھوائی انہاں۔ راتی گھن کے آئے نا، راتی انہیں دوائی نہیں کھوائی۔ صبح او بچہ جو اٹھے نا، او بری طریقے کھانسن لگا۔ اس نے کہا بھئی توں جیہڑا نا دے او بھئی اوکوں دوائی۔ ایہہ اٹھی ناشتہ دے کے انہاں کوں دوائی دیون پے گئی۔ او دوائی جیویں جیہڑے تریجھے بچے تئیں گئی ہے، جیہڑے پہلے کھادی بیٹھے، او بے ہوش تھی۔ آندی پئی سمجھ؟ ول انہیں کوشش کیتی ہے۔ اگے میں بی بی ہوراں کوں سوال کیتا، لیکن انہاں میکوں جواب نہیں دتا۔ پہلے او بچی فوت تھئی، جیہڑے باقی ڈو بچے ہن، انہاں دا مطلب کتنے کو ٹائم، 2 گھنٹے بعد، 3 گھنٹے بعد، بئی دیوار کتنی کو دیر توں بعد فوت تھئے؟ او بچہ جیہڑا دوجا فوت ہے، او میری سمجھ مطابق اتھوں کر ہسپتال تائیں پہنچدے، اتھے گیٹ تے ختم تھی گئے۔ اچھا۔ گھنٹے بعد فوت تھی گئے۔ تریجھا بچہ؟ دوجا۔ اچھا۔ تریجھا جو ہے، او راتی 11، 10:30 دے قریب فوت ہے۔ یعنی 12 گھنٹیاں دے وچ، تقریباً 12 گھنٹیاں دے وچ ترے بال جیہڑے ہن، او فوت تھی گئے۔ ہن ایں موقع دے اتے تساں نانی ہوون دی حیثیت نال، کیونکہ دیکھو ایں ٹائم تہاڈی دھی دا گھر اجڑا پئے، تساں حکومت بالا کوں کیا پیغام دیسو، کیا آکھسو، کیا اپنا؟ دیکھو، میں ایہہ آکھساں جو رپورٹ ہے، رپورٹ دے ذریعے انصاف تھیا ونجے۔ ٹھیک ہے، غریب ہن۔ اچھا دیکھو، انہاں کوں بھئی ایہہ ادھا بندہ ہے، اوندے بھینیں تھی گئے، بھائی تھی گئے، میں قریب ہاں ہر وقت۔ میں انہاں پہلے واری بچیاں دی دوائی گھدی، اساں آپ خود کریندے رہ گئے۔ انہاں نال جو تھی گئے، انہاں کوں انصاف ملیا ونجے۔ جو رپورٹ دے ذریعے جو ہے، انصاف تھیا ونجے۔ اساں کسے نال ناحق نہیں کرنا چاہندے۔ میں انہاں دے طرفوں سوری کریساں، او انہاں دے دماغ بالکل پہلے ہاں، بالکل، میں سمجھ سکدا بی بی کہ ایں ٹائم، میں پہلے گال کر گیا کہ جیندا ہک چلا ونجے، او ثابت نہیں تھیندا، تے جنہاں دے گھر the total سرمایہ ترے بال اور ہن دیکھو، اساں وت انہاں تے اتنی ہک، کتنی تساں سمجھ سکدے وے، وت اساں انہاں کولوں کھلے نال پچھے، پیار نال پچھے۔ جے میں زیادہ ہن مار دینے تو مار ہی سکدے نے، لیکن او آہدن اساں صرف دوائی دتی ہے۔ ایں ٹائم صرف انہاں کوں پتہ ہے۔ او ڈاکٹر نے زبانی کلام میں کوئی ایں ٹائم تک تسلیم کیتا ہے کہ آیا کہ میری دوائی دی وجہ کر کے، یا اوندی دوائی جیہڑی انہیں دتی ہے اور تساں لیبارٹری چ گھن کے گئے ہو، اوندا کوئی ٹیسٹ کروایا ہووے؟ ہاں، کوئی نہیں کرایا۔ دوائی the test کائنی تھیا؟ نہیں، میں ہسپتال بیٹھی ہاں، میں اتھوں کر کوئی آئے نے لے گئے، نہیں پتہ کیا کرائے نے، او میرے کوں نہیں پتہ۔ جو رپورٹ دے ذریعے جو انصاف ہے، میرے کوں انصاف چاہیدا ہے۔ جی ناظرین، جیویں کہ میں تہاکوں پہلے دسیا کہ ہک بڑی وڈی خبر سرائیکی وسیب ملتان شریف دے علاقے دی، اور خبر تے ہمیشہ گردش کریندی ہے، لیکن اوندے تے حکومت جیہڑی ہے، او خدارا کیوں نہیں ایکشن گھندی کہ ایسے لوگ جنہاں کول کسے قسم دا کوئی لائسنس نہیں ہوندا، جنہاں کول کوئی اختیارات نہیں ہوندا، اور مختلف ایں ٹائم we مختلف کالونیاں دے وچ، مختلف دیہاتاں دے وچ، یقیناً انہاں کول او ٹیکے ہوندے نے جیہڑا کہ جانور وی نہیں برداشت کر سکدا۔ او دوائیاں ہوندیاں جنہاں دا انہاں کوں مقصد دا نہیں پتہ ہوندا، لیکن او لوگ اپنیاں دکاناں چمکا کے ڈاکٹر بن کے بیٹھے نے۔ لیکن جس ٹائم انہاں دی میں گفتگو انہاں نال کیتی اور انہاں کول جانا، انہاں مدعیاں دا بڑا خوبصورت بیان آیا سامنے کہ ساڈی انہاں نال کوئی ایسی دشمنی کائنی۔ اگر رپورٹ دے مطابق او ساڈے مجرم ہن تے اساں حکومت بالا کوں، عمران خان صاحب کوں اور وزیر اعلیٰ عثمان بزدار صاحب کوں گزارش کریسوں کہ انہاں کوں کڑی توں کڑی سزا دتی ونجے۔ تے ناظرین، میں دسیندا ونجاں کہ ایسے لوگاں توں بچو جنہاں کوں کسے قسم the experience کائنی، جنہاں کوں تجربہ کائنی، کیونکہ ہک انسان دی جان بڑی قیمتی ہے۔ تے تساں سمجھ سکدے وے کہ جس گھر دے وچ ترے جاناں، ترے جنازے یک مشت ہکے ٹائم they وچ اٹھیون، تے اوں گھر دے وچ کیا سماں ہوسی۔ اوندا والد جیہڑا ہے، او کافی عرصے توں انہاں بچیاں دا والد کما نہیں سکدا، مزدوری نہیں کر سکدا، کچے مکان۔ اور بالکل یقیناً میں تہاکوں کیا دساں، کیا بیان کراں کہ ایں ٹائم اتھاں کیا ماحول ہے۔ اور بس، ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا نوکر، تہاڈا خادم رضوان حسین۔